طاب ضيال كوسو دو هذا صحفي فيلم جنال او الا بيدين سو كنت بيسا دعدوين كاي شو كوين كحيسها بدن ايه اكثر انت كتسان شركه بوليوود كاي دلكاسي هنديه كان ميدا جلايا شا فيلم دا كوسميا برامج كان وحا اينو كوسو قادنينا دعدوين كي سغاشماتكي بل سلا شاعيه مدلبات سنه اكاديم جلاغا حانكا اي اد ودا تقانان اي سلمى خان ايا شاعيه مدى لغا جوغو لباتن سنو كهر قصة إساقا قبصتي قصة دان قبصتي سلمى خان إساقا ما قسيني بل سوحا أي قسي سأرنتن كمال خان أو هستي سكو واد قاضي أهينا هستي أو جاني جانا أي أو سلمى خان كو قاضي فيلم دي سفيرين كميدا سلمى خان أو كهالي هستاسي أو جاني جانا وحا أو شاقي إن هستاسي مركي أو أوكيني كمال خان أو ويدي سبب تأوغو كياني وحا اونا كمال خان كو جوابي ان هستان او بروديوسر ربادن او جيي سي فيلم مدا اي ايجا ليهين لوغو درو بل سي وحا لو شيغي كمال خان ان هستاني اي تاي هست فلوبا او اي سان فيلم مدو دا كدرين هبا يراتي لطاشي غاز كديب كمال خان ايو سلمى خان وحا اي كو آنسدين ان هستي لغو درو فيلم مدا سلمى خان ميد كميدا سلمى خان وحا او يري وا آن كدومي كمال خان هستي si aan ugu daro filimadeeda waxa uu yiri waxaan ula tagay film sameeyay aniga ii dhiibay filimkii Chapiari Kazizi Hotahe balse waxa uu ii sheegay in heestan ay tahay hees aanan gudmaynin aana hees falooba waxa uu yiri markii la igu diiday niyad jab ayaan ka qaaday dib ayaan u dhigtay buu yiri heestii Salma Khan uu ii dhiibay Kamal Khan waxa uu yiri filinka markii aan dhameeyay kadib waxaan kala hadana bilaabay filinkii Piyarikiya Todarnakia waxa uu yiri waxa aan la tashay film sameeyay una sheegay in aan rabo heestan uu qaaday uu ku luqeynayo Kamal Khan musicana uu tumayo Jatin Lal in lagu daro filinka Piyarikiya Todarnakia waa uu iga aqbalay buu yiri kadibna waxa aniga Kamal diyaarinay buu yiri ama director gareeyay qaabka heesta muuqaal ahaan aan ugu soo saari lahayn سلمى خان او ارنتاسي كورمايا وحا او يري هستي وقتيغيدي ماركي لا غاري او ان اسونيميد بو يري انيغا ايو انتي هستا الى قادي لهيد ايو دمانبا اغابكي لوغو تالاغالي ان اي كاميرودو قبطو وحا غوبتا لكيني بو يري شاتيو ودا حسانا او لوغو تالاغالي ان هستا انيغا ايو انت الى قاديسا او عيارتا الى ودا اي ودا حيرتان بلسي نسيب دردو وحا اي هيد بو يري سلمى خان إن شاتي يدي قوبتا لكياني أي أنيغا إلي إكان وايين وحا أونا يري سلمى خان أو أرنتاسي كهاليا شاتي يدي ميشا لكياني كل قود وحا أي ودا أهايين بو يري كو نهد حادا إيو كو لارج سايسا إيو كو إكس إلا وحا أو يري سلمى خان هدب شاتي أيا لسو قبتا أو أنيغا لإيقو جميعيا أنيغا وحا أو يري شاتي غوري أي آن قوبتا كو إميد waan iska siibay oo waan feeraqa wanaahay buu yiri shafkayga ayaa banaanka yaala wixii shaqaalaha goobta ka shaqeynayay ee designer ka dharka qaabilsana marba mid soo qabtaan hadba mid soo qabtaan mid ilaa kaada ayaa la waayay ugu dambeyn ayagu oo wari dharkii ku dhex jira oo xulaya ama raadinaya shaati aniga igu jina ama ileeg ayaa waxaa isoo fiiriyay buu yiri Kamal Khan oo heesta director gareynayay ayaa arkay aniga oo gacmaha ay sukay saaran yihiin oo feere qaawan oo goobta dhex taagan fiirin dheer kadib waxaa ku iri buu yiri maxay tahay Kamal Khan hees qaabkan aad aniga ii eegaysid wuxuu ugu yiri buu yiri Salma Khanow shaati gala raadinaya looma baahna ee heesta feere qaawanaantaada ku gal amar waxaa lagu siiyay buu yiri in kaamiramaanadi ay isdiyaariyaan una diyaar garoobaan qaabkii ay heesta u qaban lahaayeen waxa uu yiri Salma Khan heesti ayaa bilaabatay aniga oo feere qaawan dad badan baa waxa uu yiri heestaasi markii aniga aan muuqaal ahaanta u sameeyay u weydiiyay in feere qaawanaanta aan heestaasi ku sameeyay ay aniga iga ahayd fashion ama ku talagal directorki heesta director gareenay oo ku talagalay balse waxaan cadeynayaa ayuu yiri 20 sano kadib in maalinta aan heestaas oo jaani jaana aan qaaday ama sameeyay muuqaalkeeda aysan ahayn ku talagal ee uu qorshaha isbedelay buu yiri
وحاكلا او او شاعيي ان هستي اي نقطي هز لعك بدني اي كسو حروتي داركتر ربضان ايو برودويسر ربضان اي هلو اديدين اي ديب او شالاين او اي راهدين تلذي آدنا سيساي سلما خان انان قادنو اي كوها بونيك هيا شو حكستاهي واه اسك عرف هذا بس سؤال لا يعب كله وحاي تاي سلمى خان في رقاونا أنتي أما شاعت الآن تي هست عسى وكو قاضي وحاي دب وقع صدي دارك ترى بدن إيه برودوسي ترى بدن إن هو كجلو في رقاونا فيلم ذي فيلم بدن أو هست عسى كتم بيه وأنا سببها كتم بيه بعلا بدن عبا إن سلمى خان أو استجو في رقاون أما شاف كيسة أو مغضو فيلم ذو أو كجلو تذكر وحاي إيه رهدان بيوري سلمى خان وحاي أو حيسي يا شاف كيسة إيه في ريه سمج علي بيوري إن أنت دقيقة قرا شاعت الآن أما بقران الآن أما بنانك أوبحو أما أي دادك أي أركان بل سيوا عدسي إيغي يما دابو يري دارك ترادا إيو فيلو برودوسي رادا فيلم دا سمعيا إن آن أنيغا قاركيغا كوري قاويو تاوضيال برامج كان هي سهلي إي آد كداواني سيان تحافي فيلمس سي آد أولا سعوتان برامج هادي حيكو دون هموغاني نسا بسكرابينا تيرادان سحافي فيلمس فكر كينينا آدينو غريبتان قيبت كومنتوسكا
يوم.